سلام تعني هبلي كورات فتوات تخطاتلتي مدب صابورين تايمس لمون كم تلمود ناز ساعات الزحرنا يوم حصرتن وانا نزلنا مزيناتات حزنا لكم مسينا لنا نيسنا يمكتلكم نعدم فلما عند نتفاتهم نباهم كنبل ابي تግራይ بفلاي ابي كل العفار زتفتره ግጭት ሱር እንዳሰለደቀ ጽሉ በወገን ኃይልታት ሓራ መሬት ምስ ምልሻታት ዓፋርን فولي حيل عفار بمخان متقعت كمز جمرو እንዳተገለጸ ይርከብ ዝርዝር ዝተሰምዐ ሓድሽ ሰበር ዜና ናባኹም ከነብሪና መዝ ጉዳይ ተተሓይዙ ስርዓት ብልጽግና ህጹጽ አኼባ ጸውዕሎም ኣብታ አኼባ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ጌታቸው ረዳን ጀነራል ዮሐንስ ገብረ መስቀል ከምዝ ተጸውዑ ተሰሚዕሎ ዝርዝር ሓበሬታ ክህልውና እዩ ኣብ ኩናት ክልል ዓፋር ኣመልኪቱውን ዓለም ለኸ ማዕኸናት ዜና እንታይ በላ ዝምልከት ዝርዝር ሓበሬታውን ብሰፊሑ ክትሰምዑኹም ክብራትን ፍትዋትን ተኸታተልትና ብርክት ዝበሉ እዋናው ሓበሬታ ዘካተተ ዕለታዊ ምድላውና እስካዕ ፍጻመ ብምጽናሕ ክትከታተሉ ንዕድም ሓቢርኩም ናጽንሑ بانك عالم ن4 كالعي بركي آبيات تمرتي وردا قلو مخدام 140 كمبيوتر بحجز كم زبركة تحبيرو بمتحبار بيت صحفة داق مهنسة حوية تقري بجنزبا وحجز بانك عالم 4 آبيات تمرتي وردا قلو مخدام 140 كمبيوتر دقافة كم زي تقبر لن كفلته تخايلو لهم نحد حد اتن آبيات تمرتي 35 كمبيوترات كم زي تخابه متحباري بيت صحفة داق مهنسة حوية وردا قلو مخدا ايته تسفاي قبر هوات اغنزيبهم اللهم كابزي بتوسخون نقلقارو تصحفت زوعن برينترن مرابح ماشنن ون دقاف كمزي تقبرك في التخايلهم على في بيت صحفت مرت وردا قولو مخدا ممهر دست عالم قبرو خد كمز حبرو تستقبر الدقاف بسانك خوينات تحاسيوس صنحة عودة مرتي كمز النقاقح تمحارو بتكنولوجيز تحقز فلتات كتشبطو زبرتات عيكولو تغيسوم اللهم نتحقز تركبو توكلت اتا عابيات تمرت بقديوم نستقبر اللهم دقاف نادوم قليصوم اللهم بجنزباو دقاف بانك عالمن بمتحبابراينت بيت صحفت داق مهنسة حوية تقري بالعلي 386 مليون بر عبيت كالت عنا تمرتن ماين حدش تسعقنا الناس صالة كم زركب زفلت يكبل حبري تاركبه وردا قولو مخدا تقيسو اللهم بسم إنفستمنتن كالو تتمساسل تنقرات آبه كتمام قلم مريت زوصر والكسبات نبركت زبول عامتات آبه تقمي انكيو علو تحاسيرهم سلس صنحو بوسان كابيني اتختما تمنتلهم نسدرا سوعات كعدلو تغيرو اللو كبل كانتبا كتمام قله الدكتور رد أبرها قليسو آبه سلستيو معرف نايز تسووه أستات شوعات شح سدرا سوعات مرداتات تصافيفو كمزتود زحابرو اتم كانتبا اتين سدرا سوعات زت عدل مريت مسارة لمعات زتمالو كخون تحسب تغيرو النات سرح كم زلو وسيخم تقيسم اللهم كاب نفولي ربح زبخال وصاي مريت بمدبا كوحب زفقد اواج كونه ممرح يلن زبول دكتور رد ابراهام بفلاي دما نريل ستيت نبعل 4 كوخبن لعلين زخون هوتيلات نخوليجاتن عداغا ماخلات زمساسلو تبخايلم بجلص استقمطو بفولي چرتا وي دما بجلص چرتا اوصيخا نتختما اتاو زترخبلو اتتچرتا دما بفتحو منجد تچاريتو مريت وسيدو نخلمع زغبر مبر بنص زوهابه مريت يلن كبل اتحالافي وسخو تقيسلو ابل علي بچرتا ليزخونه بنص مريت وسيدم كابز تفقدم على وصع صريحهم زكاريون زسرحون والكسبات ممرحي بزفقدو مسارات سقمتين موساد تصنعو كم زتودم ابك ربع اوان دما ناب سقمتي كم زتو بمحبر كابز حالفو دما بسم انفستمنت مريت وسيدم اب حقن سرعه ممحدار مريت وصع ناب سالساي وغن زم حلالفو اكلات اب العليوم كوسد زغبو حقاو سقمتي تكبراو نمقبر كابيني كتمام قله كم زوسنه حقاو سقمتي موساد كم زجمرن اتوم كنتيبا وسيخم علاو غيربلو حتو سالساي زور 7 كاري زملكت تخكلኛ حتو كم زخونه زحابرو اتوم كنتيبا بزعبا زي ጉዳይ ደማ ምዝምልከቶም አካላት ተደጋጋሚ ዝርብ ከም ዝተገበረን እቲ ዓብይ ጸገም ኮይኑ ዘሎ መሬት ምርካብ ጥራሕ ዘይኾነስ ጉዳይ ከሓሳ መሬት እውን ካብ ዓቅሚ እቲ መምሕዳር ብልዓሊ ከም ዝኾነ ብምግላጽ بخمين كمين يتعناقد زبل قلنا عبزي حيزنا يزلنا عمت ميت كم زكايدن كم من محدار كتمام على دمات تخرت هيفكا يسرح له كم
ከም ዘሎ ከንቲባ ከተማ መቀለ ዶክተር ረዳ በርሀ ምስ ትግራይ ቴሌቪዥን ኣብ ዝነበሮም ቃለ መሕተት ገሊጾም ኣለዉ። ኣብ ክልል ዓፋር ምስ ዝተፈጠረ ግጭት ተተሓይዙ ቤት ምክሪ ብልጽግና ህጹጽ ኣኼባ ከም ዝጸውዕ ተገሊጹ። ፕሬዝደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይን ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣብ ጉዳይ ምብራቕ ኣፍሪካ ዝኾነ ኣይተ ጌታቸው ረዳን ነበረ ምክትል ፕሬዝደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤን ጀነራል ዮሃንስ ገብረ መስቀል ስርዓት ብልጽግና ኣብ ዝጸውዑ ህጹጽ ኣኼባ ተሳተፍቲ ምዃኖም እውን ክፍለጥ ተኻኢሉሎም። እዞም ኣካላት ዝገብርዎ ዘለዉ ህጹጽ ኣኼባ ዘሕለፍዎ ውሳነ ድማ ኣብ ክልል ዓፋር ንዝተፈጠረ ግጭት ክህድእ ወይ ድማ በተቃራኒው ከጋድድ ከም ዝኽእል እውን እንዳተጠቀሰ ይርከብ። ከም ዝፍለጥ ኣብ ክልል ዓፋር ምስ ዝተፈጠረ ግጭት ተተሓይዙ ፕሬዝደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ነበር ኣይተ ጌታቸው ረዳ ኣብ ዕላው ገጹ ኣብ ዝዘርግሖ ሰፍሕ ዝበለ ጽሑፍ ከም ዝጠቐሶም ውዕል ፕሪቶሪያ ብስርዓት ህወሓት ወይ ከዓ ጉጅለ ድሕረት ክብል ብዝጠቐሶ ሓይሊ ከም ዝፈረሰ ምጥቃሱ ዝዝከር እዩ። ብተመሳሳሊ እውን መንግስቲ ክልል ዓፋር ካብ ቅድሚ ሕዚ ዝተፈጸመ ስሕተት ዘይመሃር ክብል ንዝገለጾ መሪሕነት ህወሓት ስምምዕነት ፕሪቶሪያ ኣፍሪሱ ኩናት ብዕሊ ወሊዑ ዝብል ክሲ ኣቕሪቡ ምንባሩ ዝዝከር እዩ። ህጹጽ ኣኼባ ቤት ምክሪ ስርዓት ብልጽግናን ንበዓል ጌታቸው ረዳን ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ዝሓቆፈ መድረኽ ተመሳሳሊ ክሲ ኣንጻር መሪሕነት ህወሓት ሒዙ ክወጽእ ትጽቢት ከም ዝግበረሉ እውን እንዳተጠቀሰ ይርከብ። ስምምዕነት ፕሪቶሪያ ከም ዝፈረሰ ስርዓት ብልጽግና ብግልጺ እንተጠቂሱ ድማ እቲ ኣብ መንጎ ህወሓትን ፌደራል መንግስትን ዘሎ ወጥሪ ብፍላይ ትማሊ ኣብ ክልል ዓፋር ዝተረኣየ ሓድሽ ግጭት ናብ ቀዋሚ ኩናት ክሰጋገር ዝኽእለሉ ዕድል ሰፊሕ ከም ዝኾነ ብዙሓት ብመልክዕ ስጋኣት እንዳገለጹ ይርከቡ። ገለገለ ኣካላት ግን እዚ ኩናት እዚ ሱር ሰዲዱ ናብ ካሊእ እንከይተሰጋገረ ብተመሳሳሊ እውን ኢዳእታውነት ካልኦት ሃገራት እንከይወለደ ስምምዕነት ፕሪቶሪያ ኣደራድርቲ ዝነበሩ ኣካላት እውን ኢዶም ብምሕዋስ ናብ ዘተን ድርድርን ክምጻእ ጻውዒት እንዳቀረበ ይርከብ። ትማሊ ኣብ ክልል ዓፋር ምስ ዝተፈጠረ ግጭት ተተሓይዙ ሓድሽቲ ምዕባለታት እንዳተሰምዑ ይርከቡ። ፌደራል መንግስትን ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብዚ ጉዳይ ድምጾም ካብ ምስማዕ ዝተቆጠቡ እንትኾኑ ኣይተ ጌታቸው ረዳ መግለጺ ብምዝርጋሕ ብሻዕብያ ዝተላኸ ወይ ከዓ ዝተኣዘዘ ሰራዊት ትግራይ ዘፈነወ መጥቃዕቲ ክብል መክሳሱ ዝዝከር እዩ። መንግስቲ ክልል ዓፋር እውን በተመሳሳሊ ሉዓላውነት ተጣሒሱ ዝዓይነቱ መግለጺ ብምዝርጋሕ ግብረ መልሲ ከም ዝህብ ቃሱ ወን ክፍለጥ ተኻይሉሉ። እዚ ከምዚሉ እንዳሃሎ መንግስቲ ክልል ዓፋር ተወሳኺ ሓበሬታ ዘርግሐ እንትኸውን ሰራዊት ትግራይ ብዝፈነወ መጥቃዕቲ 15 ኪሎ ሜትር ናብ ውሽጢ መሬት ኣትዩ ክብል ክስ ኣቕሪቡሉ። 6 ጣብያታት እውን ከም ዝተቆጻጸረ ዝገለጸ መንግስቲ ክልል ዓፋር ግብረ መልሲ ንምሃብ ሰራዊቱ ድልውዩ ክብል ጠቂሱሉ። እዚ ከምዚሉ እንዳሃሎ ሕዚ ኣማሲዩ ዝስምዑ ዘሎ ሓበሬታ ከም ዘመላኽትዎ ድማ ሚሊሻታት ዓፋርን ፍሉይ ሓይሊ ዓፋር ምስ ሓራ መሬት ተደሚሮም አንጻር ሰራዊት ትግራይ መጥቃዕቲ ከም ዝጀመሩ እንዳገለጹ ይርከቡ። ብፍላይ ብወገን ሓራ መሬት ዝርከቡ ሓይልታት ዝዝርግሕዎ ዘሎ ሓበሬታ ከም ዘመላኽቶም ሰለስቲኦም ሓይልታት ብዝተደራጀ መልክዑ አንጻር ሰራዊት ትግራይ መጥቃዕቲ ይፍኑ ከም ዘለዎ ተጠቂሱሎም። ብተቃራኒው ግን መዚ ጉዳይ ተታሒዙ ብወገን ሰራዊት ትግራይ ዝርከበ ምንጭ ፍልፍል ሓበሬታ እዚ ዝበሃል ሓበሬታ ካብ ምሃብ ተቆጢቦም እዮም። እዚ ኣብ ክልል ዓፋር ትማሊ ዝተረኣየ ሓድሽ ምዕባለ بعلم لخد درجة ون مزرعة بخوين يركم كمنا الجزرة زبلو مع خنا زين عالمنا ون سراوي تجري نابك كل العفارات متقعد فني زبل سفحت حبريته عند زرقحو يركبوا سراوي تجري تمالي مزفنا ومتقعد أتحيزم جلا وهاب تريت ودما بريزيدنت إساياس أفوركي أبى جبس أزنبرس عن حيت الدحر مززم نابس مرا مستمل سزتفنا ومتقعد مسموخان تتحيزم إذا أتاونت إرتراك هلو كم زخلون عند تقصو يركبوا يخون مبرنة نايت معلومات قاعدة عمل كتب بوجن تجري خونا بوجن سرعة بلسجنا زرقح مجلسي عبك أسأل نزهلو معبالتاته وسانة كم زخونو عند تجلسو يركبوا